ئۇيغۇرلارنىڭ قەدىمىي شەھىرى قەشقەر بىلەن ئۆزبېكىستان پايتەختى تاشكەنت ئارىسىدا 2-ئاپرېلدىن باشلاپ رەسمىي يۈك پويىزى قاتنىشى باشلانغان. لېكىن بۇ يۈك پويىزى قاتنىشى قىرغىزىستان ئارقىلىق ئەمەس، بەلكى شەرقىي تۈركىستاننىڭ قورغاس ئېغىزى ئارقىلىق قازاقىستاننى ئايلىنىپ ماڭىدىكەن. يۈك پويىزى قاتنىشىنىڭ ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكوم سېكرېتارى ما شىڭرۇينىڭ ئۆتكەن ئاينىڭ ئاخىرلىرىدىن باشلاپ قازاقىستان، ئۆزبېكىستان، قىرغىزىستان قاتارلىق سابىق سوۋېت ئىتتىپاقى جۇمھۇرىيەتلىرىنى تۇيۇقسىز زىيارەت قىلىشىنىڭ ئارقىسىدىنلا باشلىنىشى دىققەتنى قوزغىدى. خىتاي ھۆكۈمەت تاراتقۇلىرىنىڭ خەۋەرلىرىدە، ما شىڭرۇينىڭ زىيارەتتە قاتناش ئۇل ئەسلىھەلەر ساھەسىدىكى ھەمكارلىقنى كۈچەيتىشنى، بولۇپمۇ قەشقەر-تاشكەنت ئارىسىدىكى خىتاي-قىرغىزىستان، ئۆزبېكىستان تۆمۈر يولى قۇرۇلۇشىنى تېزرەك ئىشقا ئاشۇرۇشنى نۇقتىلىق تەكىتلىگەنلىكى قەيت قىلىنغانىدى. شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىدىن تەشكىللەنگەن بىر ھەيئەت خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى ئىسلام دۇنياسىدا كۈن تەرتىپكە كەلتۈرۈش پىلانى بويىچە 1-ئاپرېلدىن باشلاپ ئىندونېزىيەدە شەرقىي تۈركىستاننىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتىنى تونۇشتۇرۇش پائالىيىتىنى باشلىغان. ئىگىلىنىشىچە، بۇ ھەيئەت شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ مۇئاۋىن رەئىسى مەخمۇتجان داموللام بىلەن ئۆلىمالار بىرلىكىنىڭ باش كاتىپى ئابدۇرازاق قوچاتتىن تەشكىللەنگەن. ھەيئەت 1-ئاپرېل ئىندونېزىيە پايتەختى جاكارتاغا يېتىپ بارغان بولۇپ، 2-ئاپرېل ئىندونېزىيەدە تونۇلغان ۋە يۇتيۇب قانىلىدا 2.5 مىليوندىن ئارتۇق ئەگەشكۈچىسى بار ئاساسىي قانۇن دوكتورى رېپلى ھارۇن ئەپەندىنى زىيارەت قىلغان. خىتاي ئىستىخباراتى ئۈچۈن سانلىق مەلۇمات توپلايدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان تىك توك دېتالى دۇنيادىكى نۇرغۇن دۆلەتلەر تەرىپىدىن جازاغا ئۇچرىماقتا. ئەنگلىيە ئۇچۇر كومىتېتى ئىشخانىسى ئىجتىمائىي ئالاقە سۇپىسى تىك توكقا بالىلارنىڭ سانلىق مەلۇماتلىرىنى قالايمىقان ئىشلىتىش قاتارلىق ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن 12 مىليون 700 مىڭ فونت ستېرلىڭ جەرىمانە قويغانلىقىنى ئېلان قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئامېرىكا ھاۋا بوشلۇقىدا خىتايغا تەۋە جاسۇسلۇق شارى ئۇچراتقانلىقى توغرىسىدىكى ئەيىبلەشنى يەنە بىر قېتىم رەت قىلىپ، ئۆتكەن قېتىملىق گاز شارى ھادىسىسىنىڭ كۈتۈلمىگەن بىر ئەھۋال ئىكەنلىكىنى بىلدۈردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ماۋ نىڭ بەش بۇرجەكلىك بىنانىڭ باياناتىغا جاۋابەن، بىز بۇ پائالىيەتنىڭ بۇرمىلىنىشى ۋە مۇبالىغە قىلىنىشىنى رەت قىلىمىز، دەپ جاۋاب بەردى. شۇنىڭ بىلەن بىرگە، ئامېرىكا ھاۋا بوشلۇقىدا ئېتىپ چۈشۈرۈلگەن گاز شارىنىڭ بىر قېتىم سەزگۈر ھەربىي ئەسلىھەلەردىن توپلانغان ئاخباراتنى بېيجىڭغا دەرھال يەتكۈزەلەيدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. ھىندىستان دائىرىلىرى خىتاينىڭ ھىندىستاننىڭ ئارۇناچال پىردېش ئۆلكىسىگە تەۋە تالاش-تارتىشلىق جايلارنىڭ نامىنىڭ ئۆزگەرتىشكە ئۇرۇنغانلىقىنى ئەيىبلىدى. ھىندىستان تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ئارىندام باغچى مۇنداق دېدى: بۇ خىتاينىڭ تۇنجى قېتىم بۇنداق ئۇرۇنۇشى ئەمەس. بىز بۇنى پۈتۈنلەي رەت قىلىمىز، دېدى. خىتاينىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقاندىن بۇيان، بۇ ئاراللارنى كونترول قىلىپ كېلىۋاتقان رۇسىيە بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدىكى زېمىن ماجىراسىنىڭ تېمىسى بولغان كارىل تاقىم ئارىلىنىڭ ياپونىيەگە تەۋە ئىكەنلىكىنى ئەمدى ئېتىراپ قىلمايدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. كيودو ئاگېنتلىقىنىڭ خىتاي دىپلوماتىك مەنبەلىرىنىڭ سۆزىنى نەقىل كەلتۈرۈپ خەۋەر قىلىشىچە، خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ ئالدىنقى ئايدا رۇسىيەلىك مەنسەپدىشى ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشكەندە، ياپونىيەنىڭ كارىل تاقىم ئاراللىرىغا بولغان ئىگىلىك ھوقۇقىنى قوللاشتىن ئۆزىنى قاچۇرۇپ، بېيجىڭنىڭ بۇ تالاش-تارتىشقا بولغان ئوتتۇرا ھال مەيدانىدىن ۋاز كەچكەن. خىتايدا ھۆكۈمەتنىڭ زىيانكەشلىك ۋە دىنىي باستۇرۇشلىرىدىن قاچقان بىر تۈركۈم خىرىستىيانلار بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قوغدىشىنى تەلەپ قىلىۋاتقاندا، تايلاندتا قولغا ئېلىنغان. مەلۇم بولۇشىچە، خىتاي زۇلمىدىن قېچىپ چىققان شىنجىن مۇقەددەس ئىسلاھات چېركاۋىنىڭ 63 ئەزاسى ۋە ئۇلارغا ياردەم قىلغان ئىككى ئامېرىكىلىق تايلاندنىڭ دېڭىز بويىدىكى پاتتايا شەھىرىدىكى مېھمانخانىسىدا كۆچمەنلەر ساقچىلىرى تەرىپىدىن تۇتۇپ كېتىلگەن.